مرحبا بكم في منصة كريم كلاس للتعليم عن بعد. Aujourd'hui on commence par نعدلو TD على l'oscillateur mécanique اللي فيتري déjà la fois passée عدلنا des cours عليها. On va commencer par l'application numéro 1. Donc l'exercice les exercices تجبروهم في document طبعا اللي تعود مرفوق قبل الفيديو إن شاء الله. Donc dans toute la suite on se place les cas où les frottements sont négligeables. Un oscillateur est constitué d'un solide S de masse M est égal à 100 g accroché à un ressort aspire non jointif de constante de RDK. La position du centre d'énergie du solide est repérée par son abscisse X dans le repère OI. À l'équilibre, le centre d'énergie coïncide avec l'origine O du repère. On réalise l'enregistrement du schéma D. En appliquant la RFD établit l'équation différentielle du mouvement du centre d'énergie. Donc, question هذه كي قلنا RFD معناها عاد تكلمنا عن اتيد ديناميك. وتوضحنا في الكول الفرق بين اتيد ديناميك واتيد سينوماتيك. اتيد ديناميك. Donc d'après la RFD اللي هي شنو هي؟ اللي هي somme de force extérieure appliquée au système تساوي MA. طبعا اللي نستخدموه في قالوا لا بروجيكسيون. دونك عندنا احنا رسول عندنا راعي، عندنا هون في تي، عندنا هون في بي، عندنا هون في لا رياكسيون دونك تي. دونك لاكس اللي هو فما راعي اللي هو ماشي عليه لا او. دونك دي كون بروجيت بي سي لاكس نجبروها بيربانديكولير توت فورس تعود بيربانديكولير ما باس بروجيكسيون اللي تعودني ولا رياكسيون كيف كذلك بيربانديكولير. دونك معناها صفت عندي موين تي ايت ايكال ام ا. وموين تي اللي تعود اش تعود موين كا اكس est égal à MA. Ça s'implique que A plus K sur M X est égal à 0. وهذه هي l'équation qui caractérise le mouvement rectiligne sinusoïdal اللي نوتوها باش notation M R S abréviation راعيها. Donc, la deuxième question est la solution analytique de l'équation différentielle et de la forme. طبعا هذه l'équation qui caractérise le mouvement rectiligne sinusoïdal غير d'équation x تساوي x m cosine اوميغا تي. عطيها لكم في الكيسيون دي قال لك x تساوي x m cosinus دي بي تي sur t 0 بلس في. طبعا هذه دي بي تمثلنا تمثلنا اوميغا. قال لنا الاكزرسيس قال لنا نمو هذه x m ونمو في. XM اللي هي l'amplitude maximale unité متر وفي اللي هي la phase initiale وتنقبض AT est égal à 0. AT est égal à 0. Donc قال لك déterminer les valeurs à partir de l'enregistrement de la courbe 1. La courbe 1 عاطينا بالحالة moins 0,1. Donc يدور نقبل اكس ام هي في. لاحظوا عن اكس ام باللي اعلى علوي يلحقوه وراعي لان البروجيت على الاكس اللي جبروها اكس ام تساوي 0,1. لاحظوا عنها نفس الشيء هم اللي اكس 0 معناها عن اكس ام تساوي اكس 0. في الساعتين تقال 0 نرامبلاسون هنا تياه لان جبر كامل يمشي 0 تصبح ان اكس تساوي اكس ام كوزينيس في معناها عن كوزينيس في تقال اكس سير اكس ام. بما ان اكس تساوي اكس ام معناها عندنا تساوي 1 سا سيمبليك في تقال 0. La troisième question قال déterminer à partir de la courbe la période. La période فيترقنا عنهاش عن ديك يعود الموفمون يريبيتي ايدنتيكومون. دونك هاي لو بوين خرصوه هنا. لاحظوا نفس الشيء هنا تيرين بروجيتو على التحت. دونك لاحظوا هي ايش؟ هي 0 هي 1 عاطي في الاكزرسيس 1 سكوند. نفس الشيء اللي قبلناها بالحاله نخرصوا لين هون هي تي. واضح؟ نفس الشيء اللي هون خرصوا لين هون هي تي. معناها تي تساوي توجد يعود يريبيتي ايدنتيكمون. دونك هذه هي تي. دونك تصبح عند تي 0 يتقلاش 1 سكوند. Donc, dès partie des galaxies exprimées pour le système ressort solide à une date l'énergie potentielle élastique P. طبعا هو PP هون تساوي 0 parce que c'est un ressort هو اللي عداش horizontal. Donc la partie D D1 عندي عن
FPP est égal à 1 demi de K dx au carré. وعندي على FC est égal à 1 demi de MV au carré. وعندي على l'énergie potentielle 0 parce que le système vient là solide هو وراسه. Donc انت نتروح l'énergie mécanique. طبعا l'énergie mécanique تساوي énergie cinétique plus énergie potentielle. Il y a 1 demi de MV au carré plus 1 demi de Kx au carré. هذه هي l'énergie mécanique. DD montre que cette énergie mécanique est constante au cours du mouvement. احنا سابق بعد كاع موتور لو كونستانت نطرحوا ليكواسيون دي اكس. اكس اللي قلنا عنهاش اكس ام كوزينيس اوميغا تي بلس في. قلنا عن في اللي تساوي اش موي اوميغا اكس ام سينيس اوميغا تي بلس في. دونك نسبوزو عن الفا تساوي اش؟ تساوي اوميغا تي بلس في. واللي نرجعوا هذه اكس اللي رامبلاسون هون وهذه في اللي رامبلاسون هون. تصبح عندي انرجي ميكانيك يتقال 1 ديمي دي ام في اللي تعود تساوي اش؟ اوميغا او كاري اكس ام او كاري كوزينيس سينيس او كاري دالفا بليس 1 ديمي دي كا اللي هي اكس ام او كاري كوزينيس او كاري دالفا. هذه اوميغا نقدر نرامبلاسو بار كاسر ام تصبح عندي تساوي 1 ديمي دي ام كا سر ام اكس ام او كاري سينيس او كاري الفا بلس 1 ديمي دي كا اكس ام او كاري كوزينيس او كاري الفا. دونك هذه ام تمشي مع ام تصبح عندي في الجانبين في 1 ديمي دي كا اكس ام و 1 ديمي دي كا اكس ام واخذها ان فاكتور تصبح عندي 1 ديمي دي كا اكس ام او كاري ان فاكتور دو كوزينيس او كاري دالفا بلس سينيس او كاري دالفا وهذا يعطينا ايش؟ دونك دون سي كا تصبح عندي l'énergie mécanique est constante. دونك l'énergie mécanique هون عاداش constante. دونك قالنا نيموتر عن الانرجي ميكانيك كونستانت كالكيلو كا تساوي 4 و اكس ام تساوي 0.1 دونك il y a دي فوا 10 اكسبوزون موين 1. قال لك نعطوه قال لك ان ديدوي لا فيتيس دي اس او باساج بار سا بوزيسيون ديكيليبر. دونك عندي بار لا بوزيسيون ديكيليبر واضحه توجور لينرجي يعود على ليكيليبر لينرجي بوتنسيال élastique يتعود تساوي اش؟ 0 و l'énergie cinétique est une énergie cinétique max. Ça s'implique que énergie mécanique est égale à énergie cinétique max. C'est-à-dire que EM est égal à 1 demi de MV max au carré. Maintenant, un V max est égal à racine de DM sur M. وفتنا وضحناها ذاك النهار في نوتر كور. يعني pourquoi تعود 0 pourquoi شو مترتب عليها. Donc dernière question قالنا le figure donné sur le schéma numéro 3 représente les variations au cours du temps de différentes énergies E ou EP de 3. طانا نذكر بالحالة وقالنا عنه ريبريزونتانا فيه هون 20 هون 10 وقالنا عنه ريبريزونتينا بالحالة. دونك وطالع نفس الشيء هون في 0 وقالنا عنه نسمو لوك الانرجي. سي تري كلير. عندي عن هذا اللي au niveau du max ici هذا عداش ان انرجي بوتنسيال وهذا اللي à 0 c'est énergie cinétique parce que à t est égal à 0 l'énergie cinétique est égale à 0 l'énergie potentielle max est égale énergie mécanique وهذا هو l'énergie mécanique. دونك وهنا تنعودوا وفينا للاكزرسيس كنت ان شاء الله في لا دوزيام اكزرسيس اللي نشوفوه في الفيديو الجاي.